ارشد گجر نے دیتے حامد پور والے نے 9000 روپے ارشد ڈوگر اچھا ڈوگر نے دیتے 9000 روپے کے منڈے دے ستار والے اتنا رقم ہے 9000 نہیں 2 کروڑ سارے واسطے اللہ برکت لاوی اللہ بچے ہائے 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 او جے کچا سے او جے کچا سے جے کو رب دے لے تے نیاز ہے نعرہ تکبیر اکبر شبان پہلوان جڑا میلے چندر علاقے دے حاجی شبان دلیری کر سادی کولا جناب بلے کلر تک کارلو شاید پیارے تامل تنی تواری دعا بھی ہے تواری محنت بھی ہے گزار پیر اکبر شاہ صاحب اے میلا وڈا ملتان کراونا تواڈا کام ہے اور میرے در دیکھو توالی دعا پیر سعید اسمانی شفقت دیکھی کوہان تا نہیں بھائی میرے سامنے تیرا مرید منن والا ظفر بھرا مہربانی سائی ظفر بھرا چپ اللہ دیتے کار لو نہ دیتے 1000 روپے علی دے میدان دے ہائے مہربانی سائیں او اللہ رنگ لاوی آیا تان اکبر کوہار لڑدا بے 1000 روپے کار کری تے دیتے اوتر تھا کو ڈاج کوڑے اکبر لڑدا جے کو اللہ رے کری تے او علی دے نام دے تھیرے ویڈ بندے باہر آئے پیڑ خالی کار گھر میں نہ بدلی جا کیا بات ہے موسم موسم نے نکلا ہے اگاڑی بہت اللہ رے لکھنے بھی میں کو کئی شاہ دی لوڑ چاہنی سو پنجے دی لوڑ بسم اللہ الرحمن الرحیم فوجی گجر دی طرف اعلان سن لو سب تو پہلے تو میں مبارکباد پیش کرتا میلے مالکاں نوں جنہاں نے ایڈا وڈا میلہ کروایا اس تو بعد فوجی گجر دا کبڈی دا میچ ہے 12 چک تے 17 تاریخ نوں انشاءاللہ فوجی گجر دا اور دوسرے مہینے چ انشاءاللہ فوجی گجر میلہ کرا دے گا پہلے دن کبڈی کرواوے گا پاکستان تو پاکستان زندہ باد پاک آرمی زندہ باد کیا بات ہے جناب کیا بات ہے سارے نامی کا نائی کا چندے آسکتے ہیں ہری مینہ دنے سیکنڈ تھی مجھو یہ تو بات سہی سلامی واسطے جو پاجے دیکھو امجد تلوان چھیدو فخر بہاور پور پیشہ استاد تاج تلوان چھیدو پیران دی فرمائش ہے میدان ایس حق پیش دکھا کے عوام آکھے جھیڑو میدان چاہے امجد پروان جھیڑو فخر بہاور پور اے مویا نے ٹر پھر کے گوڑے لا گوڑا کے تھا ملواؤ ادھر ایک ہوا گوڑا برابر رکھاؤ اوچھے تیری میں تھے اچھا جی میں نراز رکھی بس ہے میں ذرا ٹر پھر کے چاہیے امجد پروان تھوڑا لا ذرا گچ بجا دری کشتی ہلاؤ کیا جو نصیب دا ہے گونے دا خیال گونے دا خیال
امجد پروان تیری آواز تھیگی ہے مہربانی کر پیر نے فرمایا شیخ سب پیر دی سلامی نے امجد پروان جھیڑو بکرے بہاولپور ٹائم تھوڑا سا بھائی آواز دے مغلی کشتی دی تھئی بابر پٹھان بچی پولا لیا پیڑ تے آوے کشتی واسطے پنو نال کشتی کھڑی ہے برابر اسا مکھ اونچا ظفر ظفر ایک انعام آ گیا رسول میرا انعام ہے میرا انعام تے کو نہیں چلے چھو بندے دو ہے ایماندار ہے بڑا بڑے پہلے لگ جائے اے نا اے جاتی ہے لاچی نا کہدا ہے موٹا ہوئے نا ای ہے نا اٹھو لا لیا جادری گا بے ہا کتھا ہے تر بجا گت بجا تماشا لکھن پہ جوار ہے کھڑے بجا مہربانی مائے علی دی ویر منگدا ودا زید خان پٹھان دے سوچا چوٹا بات کے پیڑے جاون تے کھڑے نہ کھڑے نہ کرے سن بے ایمانی ہن اللہ خیر کرے سی پوتر مائے 152 علی دے اکبر کمبھار لڑدا بھائی تیری مرضی دے نہ دے اے نہ اے حج دا اتے چنگڑا او ٹھیک ہو بھاری گنا چلو پیسے دے دے 16 کرے سی عوام دا کرے جے میں کچھ چھڑے سنا کھڑوا لے علی عطا شاہد اوئے ہائے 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 ایک تاڑیاں دی گونج واہ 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 کیا بات ہے میٹھے نے ہن صاف ہی فیصلہ دی دی میری آنکھوں نہیں نے ہن آواز تھیندی پئی ہے شاہد پروان دمن میں کلا ظفر نوکر چوب جی زمن میں تیرے دیتے 500 روپیہ جڑا کشتیا سی دیا بین علی دے نا دے زمن میں تو
جے کو بننے دے پتہ کائے نہیں باز من اللہ رنگ لاوی جی میں باز من 500 کٹو میں ڈال لوڑ 20 لوڑ جے تے کول کائے نہیں ڈال لوڑ مہربانی او میرے میں عیسیٰ مسیح ہو کے نہ کرا جی میں اے والے ایک نہ جی میں تو پیسے دیند پہ وہی سے مت میرا دل کیا کرے گا مہربانی کا رنگ لا وی ایتھا اوپر اگے دے مہربانی اے ہن ترے نارے بڑے سنے کشتی مکھ پوسی توڑی چاہت نال نارے نال میجر علی بھٹی نے کیلا فتا کیتا مما شاہد بلا ہاتھ جڑے سارے آرمی پاکستان دے جوان کشتی دیکھو کشتی نعرہ تکبیر اللہ اکبر کم نیڑے ہی دے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری پاکستان زندہ باد کم بٹھوڑے آؤ جبی دسمبر علی پول وڈی کشتی زبیر دال کیڑا سی اختر پروان گزارا سلیم بلوچ چردا سورج فراز نو مہیش یہ کیڑا سی اے 24 دسمبر کو میلا ہے سہی ایک دن دا برال ہفتہ 24 کو ایشیا علی پول گوجارا اولیا گوجارا انشاءاللہ تعالی ان ٹائم ہوندے نا میں اولیا گوجارا میں کچھ دے اوتے کھڑا 5000 روپیہ دتے گوجر کو ایک پیڑ دا واہ گوجارا یہ بادشاہ ہائے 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 واہ شبان واہ اکبر ہاں بل گئی ہے ہاں ہاں نہیں بلی چس جوائی نے چاچی ہاں چولہے تے بلدی ہے ہائے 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 ایڈی صاحب سلطان دا دربار دا گجر حاج شبان پلو دا فلک شیر تے جچا کھڑا ہوئے میلے دا مزہ ہوئے تے میلے والا واسطے میلے والا واسطے میرے واسطے نا میں اپے میڈی تے کہیں دعا سر تاڑی بار ہے سر ایک تاڑی تے سنا ہے سر زور والی تاڑی او سی حضور صاحب یا حکم سے ہوا بہت رہے کمار جی دا ہنی تیرے نے تو پنجے نے نہیں دا ایکو رکھ کیتھے واریا اے ویر پائے استاد محمد بھائی کٹا میرا مالک جیڑا مرسے بھی کھڑے کھڑے ہیں تو پورا مہینہ تھی گئے تھے بیٹھے دا بھی کوئی اللہ رہے لگے نیوڑے جائے 5000 آگے پڑی میں چلو ایک کام پھین تھے آئے یہاں صاحب چاہ دے پیسے بن گئے کیا بات بڑا بات میری پہ بڑی کشتی دی اجازت ہے بے لے آجاؤ ہائے ہو کا مہربانی نسل جو آنا کو چلو اے اللہ صوفیا ہائے نارا تے وال کشتی ساو کٹی شبان ہے اللہ بہو نے ایک کشتا پاتے سے واہ وڑیں گا لا جیوے واہ وڑیں گا تا جیڑا کام دے نا اے ڈاکٹر دے کابو آکھے آ دے سادے کابو کی میں آوے اگو آئے کھڑے نکھا ولی دے نا ایک پر چپ رکھے بی دے تھے نا دے تھے میں کو کہا نا دیکھ کتنے بزرگ انہوں نے بزرگ سید قلیل شہر بخاری شہر کا شاہ شاہ کا اعلان کی گئے کہ بڑی کشتی ہو کو اوتر کا ایک اللہ بھی ہے انہیں ہاتھ کھڑا کرے تھے پہلی دے نا دے دے پیسے رکھ دے جوان پیسے گھن دے کھڑے وہ میں کو آنکھے پیسے گوار کیا تھے کہ بھالی دا گھن دا نہ رکھے تھا گجر نے آنکھے پیسے 50,000 لاکھ رکھیا گوار کے لیے سے اوتر کوئی میں بیوی نہ نے تھے کام سی رہی اکبر دا انعام دا حق ہے کیوں کہ کشتی دا تھوڑا ایک ہائی وچ اے بہار دا انعام اکبر تو ہی کھیل مال تاں اپنے 100 گھنٹے کر صاحب بڑی بیٹھے زفر